اجر دکڑما سرگردانا جون تیرون پو بیا بانا زما دزلا دکلی خانا ما بیلوی سل دزانا راز چروغ جوڑ را ولو میانا تو مدکلی می پسر دے دکا کازوی پمون خبر دے بابا کاری کی زور ور دے لار ملتا نمر ور دے کمک لیارا پوجرو وائی حالونا ما ورت ویزڑ مکابل دے دے ویل روخ دے لاغو گل دے اران دا غیو ند دا بل دے زما پزڑو دا غم غو بل دے لیلا لندی بود کی لرا شیو خاندینا اللہ دے کور زری زری کری زمون بوستان تا چی خیری کری اسی بیزا یا اشاری کری پڑک میں پلک بناری کری پا پختنی لیلا باور کرم را بشینا تو مد بوارا پوزان بارکم پلی ونو کی بدیش مارکم گلان پتکی کی بکتار کرم لک بطور خم با انتظار کرم چکا بلی جانان میرا شی بیا بزمان